کربلا، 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 کربلا۔ کربلا، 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 کربلا۔ زمین نال ٻولݨا، پیر نال ٻولݨا نہیں، تگڑا ٻولݨا۔ کربلا، حمزہ حسین۔ کربلا، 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 کربلا۔ میرے پاس، خدا دے واسطے۔ کربلا، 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 کربلا۔ کربلا، کربلا۔ توجہ بھائی، توجہ۔ کربلا، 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 کربلا۔ کربلا، کربلا، وسدے پئے ݙو بھرا۔ کربلا۔ دل نعرہ ݙو، ہتھ بلند کر کے سارے پنڈال ٻولے حیدری۔ کربلا۔ کربلا، وسدے پئے ݙو بھرا۔ کربلا، کربلا، وسدے پئے ݙو بھرا۔ کربلا، کربلا، وسدے پئے ݙو بھرا۔ کربلا، ݙوہاں بھراواں دا میں تعارف کراوݨ لڳا۔ سبحان اللہ۔ کربلا، ہاں، ہاں، وسدے پئے ݙو بھرا۔ ہک حیا دا خدا، ہک وفا دا خدا۔ بسم اللہ کراں۔ تعارف سݨݨ والے حسین، میری کیا مجال، میں گناہگار جیہا بندہ، خاکی جیہا انسان، بار بار منبر تے کھڑا ہو کے شہزادے پاک دا ذکر کر کے پیا آہداں، ہک وفا دا خدا، ہک حیا دا خدا، ہک حیا دا خدا، ہک وفا دا خدا، ہک حیا دا خدا، ہک وفا دا خدا۔ ہک ہے ناز محمد دا، ہک زہرا دی دعا، کربلا۔ ہے ہماری درسگاہ کربلا، کربلا۔ ہے ہماری درسگاہ کربلا، کربلا۔ حق کا سیدھا راستہ کربلا۔ حق کا سیدھا راستہ کربلا، کربلا۔ ایمان نہ سکے قرآن حرامی حلالی دی پہچان، رسالت دی زبان، نعرہ۔ زندہ باد۔ میر زمان، کوئی چس آئی ہے یا کوئی نہیں؟ ݙوہیں ہتھ بلند کر کے پورا پنڈال ٻولے حیدری۔ کربلا، کربلا۔ کربلا، کربلا، وسدے پئے ݙو بھرا۔ ہک حیا دا خدا، ہک وفا دا خدا، ہک حیا دا خدا، ہک وفا دا خدا۔ ہک ہے ناز محمد دا، ہک زہرا دی دعا، کربلا۔ بڑی مہربانی۔ اے کربلا، تیری زمین پر ہیں 72 کعبے۔ اے زمین کربلا، تیری زمین پر ہیں 72 کعبے، عقل حیران ہے کس سمت مصلیٰ رکھا۔ یہ کربلا ہے، یہاں نظریں بھی اٹھا کر نہ چلنا۔ یہ کربلا ہے، یہاں نظریں بھی اٹھا کے نہ چلنا۔ یہاں مہدی بھی سواری سے اتر جاتا ہے۔ واہ واہ، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ واہ لال خان۔ لال خان، ہݨ میں روایتاں لکھائی، اے وی میں لکھ کے ݙیوݨی۔ شعر میں پڑھݨا ہے، تے تساں نے آ ݙتی۔ اڄ بابا جی کہیں لٹیوݨ تاں نہ آئے۔ توجہ میرے پاسے، سیداں دا لنگر ہے لال خان۔ زندگی ہونے شعر میں پڑھݨا ہے، ݙو شعر تے کمال شعر ہے۔ تے میں ٹر ویساں، قرآن دی قسم ہے، پچھوں وی واہ واہ دی صدا۔ ترے بندے ویکھی کھڑا جیڑھے ہلدے نہیں پئے۔ سر چوے، ہک حیا دا خدا، ہک وفا دا خدا۔ ہک حیا دا خدا، ہک وفا دا خدا۔ دوئے خدا کیسے ہن؟ واہ، واہ، واہ۔ دوئے معصوم کیسے ہن؟ انہاں دی شان کیا ہے؟ عظمت کیا ہے؟ عزت کیا ہے بھائی؟ ہک دا ہتھ نپ کے حیدر ٹرے نال، ہک نوں چا کے محمد پھرے۔ شالا جی۔ حق دا امام یا علی ولی، حسین دا واسطہ نے، بے نیازی نہیں کرݨی، شعر دا لطف لیݨا۔ ہاں بھائی۔ کیسا فٹ ہو گیا؟ ہاں؟ جی۔ میرا بچہ من بڑی جلدی ہے۔ چلو پھر سݨا ݙینا۔ جنہاں جنہاں دا پروگرام ہے، ہتھ بلند کر کے سوہݨا تے سریلا جیہا نعرہ، میرے نال سارے ٻولو، نعرہ سر چڑھیا بھائی، ہک ہک بندے تے میری نگاہ۔ پورے سرگودھے دا مجمع تے چݨیا ہویا مجمع۔ طاہر مازنی بیٹھے ہو، میں تہاݙے کول دعا لیݨا چاہندا۔ شعر بابا جی بڑا وݙا ہے، دعا کریسو۔ اس توں خوبصورت سطر میرے کول کوئی نہیں۔ کیسے معصوم؟ ایک امام ہے، ایک معصوم۔ اللہ نے انہاں تے عنایات کی، خالق کائنات نے انہاں نوں گفٹ کیڑھے ݙتے؟ اللہ نے تحفے کیڑھے ݙتے؟ ایک عباس، ایک امام حسین علیہ السلام، ایک سرکار عباس علیہ السلام، ایک باب الحوائج، ایک کائنات دا مشکل کشا۔ واہ، واہ، واہ۔ میں انج آکھساں، توحید وی حسین دی ممنون۔ بے شک، بے شک۔ نبی وی شکریہ ادا کرے، مگر میں ݙساوݨا چاہنا، اللہ نے حسین بادشاہ اور سرکار عباس نوں تحفہ کیڑھا ݙتا ہے؟ ہاں بھائی، ہک بھرا دین خالق دی تاثیر ہے، ہک بھرا پوری حیدر دی تاثیر ہے۔ کیا بات ہے۔ بڑی مہربانی۔ بولو، بولو، سردار قلندر۔ ویکھݨا ہے، اللہ نے انہاں نوں انعامات کیڑھے ݙتے؟ ہک بھرا دین خالق دی توقیر ہے، اللہ دا نام۔ بابا جی، ہک بھرا پوری حیدر دی تصویر ہے، پورا پورا سرکار عباس علی۔ اپݨے دور دا علی، بلکہ ہر دور دا علی۔ ہر دور دا علی تے ہر دور دا ولی۔ سݨے ہاں بھائی۔ ہک بھرا